سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلواتک علیہ وعلی آلہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار کلہ، وحافظا وقائدا ناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرجک۔ صلوات بآواز بلند پڑھو۔ بھائی عارف حسین دا اہتمام مالک اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ چونکہ بیبیاں مائیاں دی انجمن ہے، دعا ہے مالک رزق، مال، توفیقات وچ اضافہ کرے۔ جیڑھیاں جھولیاں خالی ہن، مالک اولاد نرینہ عطا فرماوے، زواری نصیب فرماوے۔ دعا کریسو زیارات دے رستے کھلن، مومنین بادشاہ دی نگری پہنچن۔ اگر اجازت ہووے تاں میں اوں لجپال دا تذکرہ شروع کراں، جیندی جاگیر دے وچ ݙینہہ ابھردا ہی ہے تے لہندا ہی ہے۔ وقت ضائع کرݨ دی بالکل گنجائش نہیں۔ میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں۔ میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں، درد دل، سوز جگر، دیدہ نم رکھتا ہوں۔ درد دل، سوز جگر، دیدہ نم رکھتا ہوں۔ دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلے پہ قدم رکھتا ہوں۔ مہربانی سر، مہربانی سر۔ دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلے پہ قدم رکھتا ہوں۔ اور ایک گزارش ہے کہ تذکرہ پیر علی دا، تو میں گزارش کریساں کہ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ بس میں ایک قصیدے دی زمین پیا پڑھنا، خطبہ میں نہیں پڑھنا۔ اتھاں ہی سوزی اٹھیساں تے قصیدے دا حکم ہے، وہی پڑھساں۔ درجات بلند ہوون بابے بلھے شاہ دے۔ انہاں لکھا کہ پھلاں دا توں عطر بݨا، پھلاں دا توں عطر بݨا، عطر بݨے دریا۔ شیشی نہیں، دریا۔ پھلاں دا توں عطر بݨا، عطر بݨے دریا۔ ساری زندگی وچ نہا۔ تہاکوں سوال ہوئے، بابا جی ہݨ پاک ہو ڳیا؟ بابے بلھے شاہ آکھے نہیں، مچھلیاں وانگوں تاریاں لا۔ توجہ کریسو۔ مچھلیاں وانگوں تاریاں لا، پھر وی تیری بو نہیں ویݨی، پہلے اپݨی میں مکا۔ مہربانی سائیں۔ پہلے اپݨی میں مکا۔ بس بالکل قریب پہنچ ڳیا۔ کوئی اڄاں میں نتیجہ نہیں ݙتا۔ پھر پڑھو بھائی، ابو لہب چاچا ہا۔ او جیں ویلے خطا کیتی، ابو لہب چاچا ہا۔ او جیں ویلے خطا کیتی، اوندی دست درازی تے سزا اس نوں خدا کیتی، اوندی دست درازی تے سزا اس نوں خدا کیتی۔ اوندا سسٹم بلاک ہویا، او پل دے وچ ہلاک ہویا، اوندا سسٹم بلاک ہویا، او پل دے وچ ہلاک ہویا۔ اوندی زندگی دے ساہ گھٹ ڳئے تے ہتھ اوندے ݙوہیں ترٹ ڳئے، اوندی زندگی دے ساہ گھٹ ڳئے تے ہتھ اوندے ݙوہیں ترٹ ڳئے۔ مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی، مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی۔ اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی، اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی۔ کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا، کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا۔ نبی کوں چا اٹھیندا ہا، علی کوں چا سمیندا ہا، نبی کوں چا، نتیجہ، علی کوں چا سمیندا ہا۔ نبی دے چاچیاں وچوں، نبی دے چاچیاں وچوں چچا عمران عالی شان، عالی شان۔ سلطان اکبر سݨدا ہاویں۔ بڑی مہربانی سائیں، چونکہ میں سرکار عمران دا تذکرہ شروع کیتا ہے تے شام ہو ڳئی، کوئی 1% ہی میݙا ارادہ کوئی نہیں تے میں تشریحاں کراں۔ ایں مجمع اچ کوئی تشریح دی لوڑ ہے؟ میں اڳلا شعر پیا پڑھداں، محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے، محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے۔ اڄاں قرآن اترا نہ، اوہو قرآن پڑھیا ہے۔ اڄاں جاڳے، جاڳے، جاڳے۔ سلامت راہویں، سلامت راہویں۔ پیر بابا سݨدے آسو، محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے۔ محمد دے نکاح دے وچ جیڑھا عمران پڑھیا ہے۔ اڄاں قرآن اترا نہ، اوہو قرآن پڑھیا ہے۔ اڄاں قرآن اترا نہ، اوہو قرآن پڑھیا ہے۔ جیڑھا عمران پڑھیا ہے، اوہو قرآن بݨیا ہے۔ جیڑھا عمران پڑھیا ہے۔ میݙو ݙیکھے۔ قرآن بݨیا ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے۔ سلامت راہویں۔ بابا جی، اڳوں ہک نفاست پئی آندی ہے، ہک باریک ڳالھ پئی آندی ہے، تے اس دی جیڑھی خصوصی داد تے دعا ہے، او میں بزرگاں کول گھنݨی۔ توجہ کریسو، گزارش کیا کیتی؟ او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے، جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے۔ مسلماناں توں میں صدقے، او بے ایماناں توں میں صدقے۔ سلامت راہویں، سلامت راہویں۔ مکمل کرݨا چاہنداں، او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ او مسلم ہن یا کافر ہن، اے ڳالھ اڄ تئیں پئی چلدی ہے۔ جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے، جنہاں دے گھر نبوت تے امامت رل کے پلدی ہے۔ مسلماناں توں میں صدقے، او بے ایماناں توں میں صدقے، مسلماناں، جاڳے۔ او بے ایماناں توں میں صدقے۔ ابو طالب سلامی ہے، ابو طالب سلامی ہے۔ تیرا ایمان عالی شان، عالی شان، عالی شان۔ سلامت راہویں، مل کے، مل کے حیدری۔ بابا جی، بھئی تھوڑا جیہا میرا ساتھ ݙیسو، چونکہ قصیدہ طویل ہے، ایں واسطے او درمیان والیاں تشریحاں میں ساریاں ختم کر ݙتیاں۔ دلیل حق دی، دلیل حق دی، دلیل حق دی مکمل سنڄاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں، میں خم توں پلاݨ چائی آواں۔ تے ڳالھ کرݨا چاہنداں، جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا، جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا۔ تݙاں اکملت دینکم، اے وچ قرآن آیا ہا، تݙاں۔ اکملت دینکم، اے وچ قرآن آیا ہا۔ ٻہوں مخلوق بھی آئی، عمر فاروق بھی آئے۔ حیدری۔ اس توں اڳے ہݨ جیڑھا میں جتنا شعر پڑھݨا ہے، او سارا ہے خصوصاً اہل سنت بھائیاں واسطے۔ او جتھاں ٻیٹھن، او اڄ دی مجلس دا تحفہ سمجھ کے تے میݙی طرفوں نال گھدی ویسن۔ بھائی جان، مکمل کرݨ لڳے ہیں۔ جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا۔ جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا۔ تݙاں اکملت دینکم، اے وچ قرآن آیا ہا۔ تݙاں اکملت دینکم، اے وچ قرآن آیا ہا۔ ٻہوں مخلوق بھی آئی، عمر فاروق بھی آئی، ٻہوں مخلوق بھی آئی، عمر فاروق بھی آئی۔ اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھ وکھ لکھدن، اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھ وکھ لکھدن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن۔ توجہ کریسو۔ شعر اڄاں مکمل نہیں ہویا، حالے وی مصرعے چ ہک نفاست باقی ہے۔ توجہ کریسو، گزارش کیا کیتی ہے؟ اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھ وکھ لکھدن، اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھ وکھ لکھدن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن، شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن۔ نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن۔ سلامت راہویں۔ تہاݙیاں دھیاں دے پردے سلامت راہون۔ کوئی تشریح نہیں۔ میں سوزیاں کوئی آکھساں، بھئی قصیدہ جیڑھا ہے او طویل ہو ڳیا ہے، کیونکہ مصرعے جو اتھوں شروع ہوندے پئن تے محسوس ہوندے پئے سیون پئے ویندن سرکار قلندر کبریا دے مزار تک۔ اساں اپݨے قصیدے کوں اتھائیں سمیٹوں، ایکوں اتھائیں سمیٹوں۔ بابا بس سمیٹݨ لڳے ہیں، چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں، چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں، نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن، اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ حدیث تاں ہو ڳئی پوری، حدیث تاں پوری ہو ڳئی۔ تے کجھ احباب ہی خیال اچ ٻیٹھن، چونکہ شاعر وی سامݨے ٻیٹھن، بھئی او جتھوں ڳل شروع ہوئی ہئی عالی شان، ہݨ ذاکر اوں عالی شان کوں تاں کہیں ٹکاݨے لاوے نا۔ بس اوہی ٹکاݨے پئے لیندے ہیں، اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ اے آخر جاڳے۔ تے کل دے کل محمد ہن۔ محمد توں محمد تئیں، محمد۔ اے خاندان عالی شان، عالی شان۔ عالی شان۔ بند کر دے۔ علماء لکھدن بیمار ناہی تے مظلوم دی دھی صغریٰ ہے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑین بھیݨ۔ بار بار حکم مومناں دے، میں اوندے تعمیل اچ قصیدہ پڑھے۔ صدقے تھی پواں۔ ٻہہ ونڄو۔ علماء آہدن بیمار ناہی تے مظلوم دی دھی صغریٰ ہے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑین بھیݨ۔ صدقے تھی پواں۔ اچھا بابا۔ میں صدق ونڄاں جیکوں ٹردے اٹھ توں گھدے اکبر ویر لہائے۔ ہو کانڈ ݙیکھ کے ٹردے سڄݨاں دی وہے خاک تے ڳئی۔ تیݙا پرسہ قبول ہووے، تہاݙی گھوڑی وچھائی قبول ہو، صدقے تھی پوواں۔ صدقے تھی پوواں۔ ہو کانڈ ݙیکھ کے ٹردے سڄݨاں دی وہے خاک تے ڳئی۔ ہک ہور پراݨا بند پڑھداں، بزرگ پڑھدے ہن۔ او پڑھدے ہن، کشتی آل محمد دی تے لڑھدی گر پتݨ توں پئی ہے۔ او ہک ہستی نکھڑی پور وچوں جیڑھی چر تئیں روندی ہے۔ صدقے۔ روندی رہی ہے۔ تہاݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ اگر دامن وقت اچ گنجائش ہے، میں تھوڑے جیہاں ذکر مصائب، ہک ݙو روایتاں بیان کر ݙیواں، تے اتے میں ہک مرثیہ چا پڑھساں تے ہک ݙو پراݨے ویݨ چا پڑھساں۔ مرزا دبیر دے کجھ شعر ہن کہ سلامی کربلا کو جب چلے سید مدینے سے، بہت روئے لگا کر فاطمہ صغریٰ کو سینے سے۔ بسم اللہ، بسم اللہ۔ بہت روئے لگا کر فاطمہ صغریٰ کو سینے سے، نہ گھبرانا نہ تڑپانا، بہت بیمار ہو صغریٰ، عزاداری شروع کرنا محرم کے مہینے سے۔ نہ کرنا یاد اب ہم کو، سمجھنا مر گئے بابا، مٹا دینا ہماری یاد کو دل کے نگینے سے۔ اور جیڑھا آخری شعر ہے، کلیجہ پھٹدا ہے۔ امام فرمایا کہ تمہارے کپڑے میلے ہیں، تمہارے کپڑے میلے ہیں، بدل ڈالو انہیں صغریٰ۔ کہا بابا معطر ہیں یہ اصغر کے پسینے سے۔ بسم اللہ کراں۔ سئیں، رباب دی ڈولی بادشاہ حسین دے گھر دے وچ آئی تے میݙیاں سئیݨیں اٹھی کے بھرڄائی دا استقبال کیتا تے آکھا، بھرڄائی ناراض نہ ہوویں جو اساں تیکوں گھنݨ حویلی توں ٻاہر نہ آئیاں۔ نالے توں سچی وی ہیں، او جنڄاں باراتاں سوہݨیاں نئیں لڳدیاں جیندے وچ بھیݨیں نہ ہوون۔ تے بی بی آکھا، تساں وی سچے ہو، لیکن ساݙی مجبوری ہے، اساں حویلی چوں ٻاہر آئیاں کݙاہیں نہ۔ بسم اللہ کراں۔ اساں حویلی چوں ٻاہر آئیاں کݙاہیں نہ۔ بی بی دے ہتھ چوں پکڑ کے سئیں حجرے دے دروازے تے گھن آئی، چابی ݙتی تے آکھا، میݙا ارادہ ہے جو اپݨے حجرے دا دروازہ تساں اپݨے ہتھاں نال کھولو۔ تے میݙی سئیݨ ہتھ جوڑے تے فرمایا، میݙی جرات تاں نئیں، لیکن اگر سݙوا سڳدیاں ہو تاں ہک دفعہ اتھائیں بھرا حسین کوں سݙواؤ۔ امام حسین سامݨے آ کھڑن۔ بی بی عالیہ توں پچھا، بھیݨ کیوں سݙائے؟ بی بی آکھا، میں نئیں سݙا، امرؤ القیس دی دھی سݙوائے۔ امام حسین قریب آئے، بی بی ہتھ جوڑے، سئیݨ فرمایا، کنیز دی اتنی جرات نئیں۔ بادشاہ، میں سݙا ایں واسطے، تہاݙی بھیݨ میکوں ݙتی ہے چابی، جو ایں حجرے دا دروازہ کھولݨا ہے۔ تہاݙیاں بھیݨیں گواہ رہسن، تسیں گواہ رہوائے۔ میں اے چاہندی ہاں کہ میݙے حجرے دا دروازہ تساں اپݨے ہتھاں نال کھولو۔ نالے تساں گواہ رہوائے، نہ اڄ دروازہ میں کھلیندی پئی ہاں، نہ کݙاں وقت آیا تاں میں اے دروازہ بند کریساں۔ بسم اللہ، بسم اللہ، جوانی ماݨے۔ نہ کݙاں وقت آیا تاں میں اے دروازہ بند کریساں۔ بی بی ٻہہ ڳئے۔ کجھ ݙینہہ گزرے، سئیݨ ݙٹھا حسین دی وسدی رت اے۔ وسدا زمانہ تے ہر کوئی امام حسین دی حویلی اچ خوش ہے۔ وت بی بی the دید پئی ہے۔ ہک 4 سالاں دی ٻچی ہے، جیندی یتیماں آلی شکل ہے۔ دھپاں تے ٻاہندی ہے، کہیں لے کہیں دیوار دا آسرا گھن کے روندی ہے، کہیں لے کہیں دیوار دی ٹیک گھن کے بی بی روندی ہے۔ سئیݨ برداشت نہیں کیتا۔ اتھاں پہنچن جتھاں علی اکبر دا بابا کھڑا ہئی۔ بی بی فرمایا، اکبر دا بابا، میݙا سلام۔ میݙے بادشاہ سلام دا جواب ݙتا۔ سئیݨ فرمایا، لجپال، تہاݙا وسدا موسم ہے، تہاݙی وسدی رت ہے تے ہر کوئی تہاݙی حویلی اچ خوش ہے۔ میں پچھݨ اے آئی ہاں، اے 4 سالاں دی ٻچی کون ہے جیڑھی دھپاں تے ٻہہ کے روندی ہے؟ میݙے امام فرمائے، رباب، اے میں اللہ راسی دی دھی ہے۔ بی بی پچھا، کیوں روندی ہے؟ سید آہدا، ماں دے ہجر اچ روندی ہے، ماں دے فراق اچ روندی ہے۔ اے 2 سال دی ہئی، ایندی ماں دنیا توں ٹر ڳئی ہئی۔ اللہ ایندی قسمت اچ وچھوڑا لکھ چھوڑے۔ اتھاں نہیں رووݨا، اس قبر اچ ہی رووݨا ہے، اس محشر تک رووݨا ہے۔ بی بی ہتھ جوڑے، لجپال، میݙے اتھے ہک منت لیندے ہو؟ میں اس ٻچی دی بݨدی ہاں کنیز، ایندی کنیزی میکوں عطا کرو۔ میں تہاݙے نال وعدہ کریندی ہاں، میں ایکوں اتنا پیار ݙیساں، کجھ ݙینہاں دے بعد ایکوں سکی ماں بھل ویسی۔ تساں چپ کر ڳئے ہو۔ میݙے امام فرمائے، ڳل سوچ کے کریں، میݙا پتر نہیں، میݙی دھی ہے۔ شاید تیکوں کہیں نہ ݙسا ہووے، علی اکبر تے سجاد توں میکوں اے دھی ڈھیر پیاری ہے، کیونکہ ایندی شکل ملدی ہے میݙی اماں دے نال۔ تے بی بی آکھے، لجپال، میں آکھے نا، میں ایکوں اتنا پیار ݙیساں، بادشاہ، ایکوں سکی ماں بھل ویسی۔ میکوں ایندی کنیزی عطا کرو۔ متاں اسے بی بی the خدمت دے صلے اچ خالق میݙی جھولی کوں رنگ چا لاوے۔ بی بی اصرار کیتا، میݙے بادشاہ سݙا، صغریٰ، جی بابا، میݙے قریب آ۔ دھی قریب آئی، لمبا مضمون ہے۔ دھی دا ہتھ پکڑ کے میݙے امام جناب رباب دے ہتھ تے رکھا۔ اور اتنی خدمت کیتی میݙی سئیݨ، کجھ ݙینہاں دے بعد ایں بی بی کوں اپݨی سکی ماں بھل ڳئی۔ اسے سئیݨ دی جھولی دے وچ سمے ہا، اسے بی بی they رلے کھاݨا کھاوے ہا۔ پکی شاہ مردان ہے۔ پراݨے عزادارو، ہک لفظ آہداں، قدیمی ذاکر پڑھدے ہن کہ مومنو، اسے بی بی the خدمت دے صلے دے وچ اللہ سئیݨ دی جھولی کوں رنگ چا لایا۔ او بی بی دنیا تے تشریف گھن آئی، جیندی عمراں تھوڑی ہئی تے ݙکھ ڈھیر ہن۔ صدقے، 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 بسم اللہ، بسم اللہ۔ میں صدقے تھی پواں، میں صدقے تھی پواں۔ او بی بی دنیا تے تشریف گھن آئی، جیندی عمراں تھوڑی ہئی، پیر بابا، ݙکھ ڈھیر ہن۔ امام حسین دے گھر اچ جناب سکینہ دی آمد۔ اڳلی روایت ہے جناب فضہ تھوں۔ بی بی آہدی، جݙاں حسین دے گھر آئی ہے نا سکینہ، میں ٹری ہاں، میں اپݨے آپ کوں آکھے، خالق، حسین کوں دھی عطا کیتی ہے، حسین کوں ونڄ کے دھی دی مبارک ݙے آ۔ بی بی آہدی، وت میں چند قدم چائن، میں اپݨے آپ کوں آکھیا، شریفاں کوں دھیاں دیاں مبارکاں نہیں ݙیویندیاں۔ متاں میں مبارک ݙیواں تے حسین محسوس چا کرے۔ بی بی آہدی، وت میں ٹر پئی ہاں، میں آکھیا، ݙیکھاں ونڄ تاں سہی، بھیݨ تے بھرا جو وکھرے ٻیٹھن، ڳلاں کیڑھیاں ٻیٹھے کریندن۔ بی بی آہدی، جݙاں میں پہنچی ہاں، عالیہ تے حسین ایویں آمݨے سامݨے ٻیٹھے ہن۔ بی بی آہدی، جݙاں میں دروازے تے آئی ہاں، حسین دی میݙے اتے دید پئی ہے، کرسی چھٹ ڳئی ہے۔ تے میکوں آکھیس، اماں آ، بسم اللہ، کرسی تے ٻہو۔ بی بی آہدی، تے میں آکھیا، حسین، تیݙی ماں تاں بتول ہے۔ میں صدقے تھی پواں، حسین، میں تاں تہاݙی کنیز ہاں۔ تاں میکوں آہدے، اماں، زہرا ہئی میݙے سکھے ٹائم دی ماں۔ اماں، ݙکھاں دے وچ میݙی ماں توں ہیں۔ بی بی آہدی، حسین دا حکم ہے، میں ٻیٹھی تاں ہاں۔ کئی وار حسین میݙے چہرے دو ݙٹھا ہے۔ تے وت آکھا ہی نے، اماں، اوہا ڳل کر نا جیڑھی ٹردے ویلے سوچ کے ٹری ہیں۔ بی بی آہدی، میں آکھیا، حسین کائنات دا امام ہے، میݙا لال توں ہر ڳل توں واقف ہے، میں ٹری ہاں۔ میݙے ذہن اچ آئی تہاکوں دھی دی مبارک ݙیساں۔ وت رستے تے میں سوچیا شریفاں کوں دھیاں دیاں مبارکاں نہیں ݙیویندیاں۔ تے جواب اچ میݙے امام فرمائے کہ اماں میکوں مبارک ݙیو، میں وݙا خوش ہاں۔ اماں میں اس واسطے خوش ہاں جو میݙے مشن دی بھائیوال دھی دنیا تے آ ڳئی ہے۔ اماں تساں ہتھاں دے وچ زیور پیسو، اے ڳل دے وچ پیسی۔ اللہ ڄاݨے تہاݙے زیور کجھ عرصے بعد لہہ ویسن، ایندے محشر کوں نانے محمد لہاوݨے۔ صدقے، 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 بسم اللہ۔ میں بالکل قریب آ ڳیا، بس اتے ݙو ہی تاں میں ویݨ پڑھݨے۔ میکوں احساس ہے شام ہو ڳئی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ایندے نانا محمد لہیسی۔ ایہا بی بی ٹرݨ دی آ ہوئی۔ ٻہوں وݙی حویلی ہئی امام حسین دی، جیندے وچ 39 در کھلدا ہئی۔ ݙوہیں بھیݨیں ٹرن ہا، جناب صغریٰ تے جناب سکینہ۔ کہیں ویلے پھوپھی عالیہ دے حجرے چ، کہیں ویلے جناب علی اکبر کول، کہیں ویلے جناب سجاد کول۔ ہک ݙینہہ ݙوہیں بھیݨیں ٹردیاں آندیاں تے جناب معصومہ پچھیا ہے، صغریٰ بھیݨ، اے بابا تے پھوپھی جݙاں وکھرے ٻہندن، کݙاں ڳلھیں سݨیاں ہنی؟ بی بی آہدی، میں نہیں سݨیاں۔ سئیݨ آکھے، میں کل سݨیاں۔ پھوپھی تے بابا وکھرے ٻیٹھے ہن۔ پھوپھی چیندی ہئی کہیں کربلا دا ناں۔ بابا ول ول چیندا ہئی کہیں شام دا ناں۔ پھوپھی چمدی ہئی بابے دا ڳل تے بابا چمدا ہئی پھوپھی دا سر۔ آہدی، بھیݨ اللہ ڄاݨے وجہ کیا ہے، جݙاں بابے شام دا ناں چائے میݙا ہاں لہہ ڳئے۔ توں بھیݨ دعا منگ کݙاں میکوں شام نہ ونڄݨا پووے۔ میں صدقے تھی پوواں۔ ہک ݙینہہ واپس ولی ہے جناب معصومہ۔ تے بی بی پچھے، میݙی دھی کن ڳئی ہاویں؟ اماں پھوپھی عالیہ دے گھر ہی۔ کلھی ڳئی ہاویں؟ نہیں، میکوں صغریٰ بھیݨ چا کے گھن ڳئی ہے۔ بی بی آہدی، زیادہ دیر اوندے رلے نہ رہی کر، او تیکوں چیندی ہے تے تھک پوندی ہے۔ آہدی، اماں میݙی بھیݨ نہیں؟ بی بی آہدی، تیݙی بھیݨ تاں ہے، لیکن دھیان رکھیں، او ہے یتیم، متاں کݙاں ماء یاد آ ونڄس۔ راوی لکھدن، جیویں پکھی کوں گز لڳدے، بی بی تڑپی ہے۔ جناب رباب دے سامݨے آ کھڑی ہے تے ہتھ جوڑیس۔ آہدی، اماں، اوہا ڳل کر نا جیڑھی میݙی بھیݨ دے نال کیتی ہے۔ سئیݨ چپ کر ڳئن۔ آہدی، اماں، میکوں پک ہے میں یتیم ہاں۔ اوہا ڳل ولا کرو، نہیں تاں میں سر دے وال چا کھلیساں۔ میں اے جیہا ویݨ کریساں جو اے نگری ہلݨ لڳ ویسی۔ جݙاں مجبور کیتس، قدیمی ذاکر پڑھدے ہن، میݙی سئیݨ رو کے آکھے، میݙی دھی، میں سچ نہیں آکھاں، توں یتیم نہیں؟ بابا جی، اے ہݨ ہک مشاہدے دی ڳل ہے۔ جݙیں کہیں ݙکھے کوں ݙکھ یاد چا ݙیواؤ، وت ݙکھ ودھ ویندا ہے۔ مدت توں تاں سمجھی ودی ہئی میݙی ماء ہے، اڄ وت احساس تھیس، اے تاں سکینہ دی ماء ہے، میں تاں یتیم ہاں۔ اونویں مٹی تے ٻیٹھی ہے، جیویں کہیں زمانے ٻہندی ہئی۔ سر دے وچ خاک روائیس۔ جناب رباب دلاسے ݙتن، چپ نہیں کریندی۔ جناب معصومہ دلاسے ݙتن، چپ نہیں کریندی۔ آہدی، اماں میکوں پک لڳ ڳئے میں یتیم ہاں۔ وت مٹی توں اٹھی اوں پاسے ٹری ہے جتھاں 39 دروازہ کھلدا ہئی۔ پہلے دروازے تے آ کھڑی ہے، کنڈے چ ہتھ پائس، مائیاں، اتھاں میں اللہ راسݨ دا بابا تاں نہیں آیا؟ جتھوں گزردی ویندی ہے، کہرام برپا ہوندا ویندے۔ ول ٻئے دروازے تے آئی ہے، مائیاں، اتھاں میݙا بابا تاں نہیں آیا؟ اوں دروازے تے آ کھڑی ہے جتھاں بھیݨ تے بھرا آمݨے سامݨے ٻیٹھے ہن۔ بس میں بالکل قریب آ ڳیا، بالکل قریب آ ڳیا۔ کیونکہ درجات بلند ہوون بابے غلام علی لنگاہ دے۔ بابے ہوݨاں پڑھدے ہن کہ جیڑھا آخری ذاکر ہووے، اس کوں چاہیدے مجلس جلدی مکا ݙیوے۔ اندھیرا ہووݨ توں پہلے پہلے مجلس مک ونڄے، کیونکہ بے موسمیاں رلین تاں صرف بتول دیاں دھیاں۔ آؤ بھائی، جتھاں بھیݨ تے بھرا آمݨے سامݨے ٻیٹھے ہن، آکھیس، اماں، اتھاں میݙا بابا تاں نہیں آیا؟ جناب حسین توں کرسی چھٹی ہے، دھی کوں چایا ہنے۔ امام حسین ہاں نال لائے تے پچھا ہنے، وت کئیں آکھے توں یتیم ہیں؟ آہدی، بابا میکوں پک تھی ڳئے میں یتیم ہاں۔ بابا میݙا دل بے چین ہے، اڄ میکوں ماء ملا۔ سید آہدا، امام دی دھی ہے، توں تاں ڄاݨدی جݙاں دنیا توں جیڑھے ٹر ونڄن وت تاں محشر کوں ویلے ہوندن۔ آہدی، بابا تساں ہی تاں کائنات دے امام ہو۔ بابا میں تہاݙا شان سمجھدی ہاں، میکوں اماں ملا سڳدے ہو؟ میکوں ماء ملواؤ۔ سید آہدے، تیکوں ماء ملوینداں، لیکن بابے نال وعدہ کر جو وت ساری زندگی بابے توں منگسیں کوئی شے نہیں۔ ایں مجمع چ کوئی تشریح دی لوڑ ہے جو میں کیا پیا پڑھداں؟ جیویں بابا آکھسی اونویں کریسیں۔ آہدی بابا وعدہ ہویا، جیویں حکم ݙیسو۔ میݙے امام فرمائے، ایویں نہیں، شریفاں دے وعداں دے کوئی گواہ ہوندن، کوئی ضامن ݙے۔ راوی لکھدن، جݙاں ضامن دا ناں آئے، کمبدے ہوئے ݙوہیں ہتھ پھپھی عالیہ دے قدماں تے رکھیس۔ ہتھ جوڑ کے آہدی، اماں، ماء دی چادر دا واسطہ ای، میݙی ضامن بݨ ونڄ، میں ماء کوں ملدی آں۔ تے عالیہ سئیݨ آکھے، حسین میں ضامن آں، میݙی دھی کوں ماء ملا۔ راوی لکھدن، میݙے بادشاہ عینک امامت لائی ہے تے فرمایا، ہیݙے ݙیکھ، میݙی سئیݨ ݙٹھے جنت دا مکان ہے، بی بی the ماء ہے، قرآن دی تلاوت ٻیٹھی کریندی ہے۔ مدت بعد ماء تے نگاہ پئی، اس رو کے آہدی، بابا، اماں کوں حکم ݙیو نا، میں اماں دے نال الیندی آں۔ سید آہدے، الا میݙی دھی۔ رو کے آہدی، اماں توں ٹر ڳئی تے دھی رل ڳئی ہے۔ تہاݙی سئیݨ بھانویں جو جنت وچ ٻیٹھی ہے، اتھائیں تڑپ ڳئی ہے۔ تے رو کے آہدی، صغریٰ، اڄ بابے نال وعدہ کر کھڑی ہے نا، میکوں ملی ہے، او وقت قریب ہے جݙاں اکبر ٹر ویسی آ، غازی ٹر ویسی آ، بابا آکھسی او ویلا یاد کر جݙاں، بسم اللہ، بسم اللہ، جݙاں وعدہ کر کے ماء کوں ملی ہاویں۔ گزر ڳیا زمانہ، گزر ڳئے موسم، چڑھ پئی 28 رجب دی رات تے تھی ڳئے حسین غریب۔ میݙے امام ساݙا غازی جی سردار وݙے دروازے تے محمل ٻہا، پردے داراں کوں محملاں تے سوار کرا۔ ہیں مولا، چابیاں نال گھن ونڄݨین یا کوئی وطن تے راہسی؟ سید آہدے، دھی نال میݙا وعدہ ہئی، میݙی دھی وطن تے ٹکݨا ہے۔ سینٹر حویلی اچ آ ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے تے رو رو کے آہدی ہے، میݙا اللہ، بے نیاز جو ہویوں، ہر کوئی ٹرا ویندے، میں کلی کیویں نبھیساں؟ اکبر دے بغیر تاں میکوں نندر ہی نہیں آندی۔ امام ساݙے غازی کیہی دیر ہے؟ آہدے، مولا، ساریاں بیبیاں سوار ہو ڳئین، اڄاں ہک بی بی سوار نہیں ہوئی۔ کون؟ آہدے، علی اصغر دی ماء۔ سید آہدے، توں میݙی بھیݨ دے محمل کول کھڑو، میں ڄاݨاں تے علی اصغر دی ماء ڄاݨے۔ امام حسین آون، 17 ݙینہاں دا پتر ہے، بی بی ہتھاں تے چایا ہوئے، روندی کھڑی ہے، ہک ہتھ کنج اچ پایا ہوئے۔ تے آہدی ہے، اصغر، میکوں توں ݙسا، میں کیڑھا راہ گھناں؟ او سامݨے تیݙے کھݙاوݨ والی بھیݨ جو ٻیٹھی ہے۔ اڄ اگر ایہو کجھ آکھے، میݙی سکی ماء ہووے ہا، میکوں چھوڑ کے نہ ونڄے ہا، میں کیڑھا جواب ݙیساں؟ یا بادشاہ حسین سامݨے آئے، اگر میݙے نال ونڄݨا پسند نہ ہاوی تاں میݙیاں بھیݨیں محمل اچ تھک پئین۔ بی بی آکھے، بادشاہ، میں کوئی تہاݙیاں بھیݨیں توں چنڳی ہاں؟ میں تاں تہاݙی کنیز ہاں، لیکن ہک ڳل دا میکوں جواب ݙیو۔ میں کیویں آواں؟ او سامݨے دروازے تے کون ٻیٹھی روندی ہے؟ سید آہدے، میݙی درداں ماری دھی ہے۔ بی بی آہدی، تہاݙی جو دھی ہے، میݙی کجھ نہیں لڳدی۔ اگر اڄ میکوں ایہو کجھ آکھے، میݙی سکی ماء ہووے ہا، میکوں چھوڑ کے نہ ونڄے ہا، میں کیڑھا جواب ݙیساں؟ نالے بادشاہ، میں آئی ہم تے ہک وعدہ گھدا ہئی، اے چابی ہیوے، اے دروازہ تساں اپݨے ہتھاں نال بند کرو۔ امام حسین دروازہ بند کیتا ہے، فرمیندن، توں ٹر ونڄ، میں دھی کوں چابی ݙیساں، توں میݙی کنڈ دا اولا بݨا کے گزر ونڄیں۔ امام حسین دھی دے کول ہن، آخری ڳل ویݨ پڑھدا، دھی دے کول ہن۔ فرمایا ہنے، صغریٰ، قدیمی ذاکر پڑھدے ہن، ہتھ جوڑ کے آہدی، جیو سکینہ دا بابا، جیو علی اکبر دا بابا، جیو علی اصغر دا بابا، جیو پھپھی زینب دا ویر۔ سید آہدے، ہر کہیں دا جو لڳدا، تیݙا کجھ نہ لڳدا۔ آہدی، بابا، ناراض نہ تھیوو، تاں دھیاں اوہے ہن جنہاں کوں سفراں اچ نال گھدی ویندا ہے۔ بابا، میں تاں پردیسݨ آلا رہسݨ آں۔ سید آہدے، کیا گھدی ٻیٹھی؟ آہدی، بابا، اجڑے گھراں دیاں چابیاں گھدی ٻیٹھی آں، انہاں کول پچھݨ آلا کوئی نہیں۔ چابیاں انہاں کوں ݙیویدین جنہاں جندرے کھولݨے ہوون۔ میݙا اکبر جیہا بھرا ٹرا ویندے، میکوں جندرے کھولݨے۔ سید آہدے، وت ہتھ ودھا ہک چابی بابا ہی ݙیوݨ آئے۔ بھائی جان، بی بی they ہتھ تے چابی آئی ہے، پراݨے ذاکر پڑھدے ہن، جھکدی جھکدی چابی تے جھکی ہے۔ جݙاں چابی پہچاݨی اس، ہتھ کمن، چابی ڈھہہ ڳئی ہے، چابی ڈھہہ ڳئی ہے۔ آہدی ہے، بابا، ماء دی چادر دا واسطہ ای، میکوں اے ݙساؤ، چابی آئی ہے تے چابی دی مالک کن ڳئی ہے؟ سید آہدے، میݙی کنڈ دا اولا بݨا کے گزری ویندی ہے۔ سݙ مار کے آہدی، اماں، میکوں پک ہو ڳئے، اپݨیاں ماواں اپݨیاں ہوندین۔ میݙی سکی ماء ہووے ہا، میکوں چھوڑ کے نہ ونڄے ہا۔ اماں، اگر اجازت ݙیویں، میں تیݙے پتر نالوں ڳلاں کر گھناں؟ کر گھن۔ ایویں ہتھ ودھا کے آکھیس، اصغر، میں تیݙے کھݙاوݨ والی بھیݨ ہاں۔ ہر کوئی میکوں چھوڑ کے ٹرا ویندے، توڑے توں تاں میݙے کول ٹک پو۔ میں تیݙی تانگھ تے زندگی گزریساں۔ کݙاہیں تاں توں جوان نہ تھیسیں، تیکوں ڳانا ٻدھیساں، پلوں ٻدھیساں، تیکوں سہرا پویساں۔ ڳلھیں کریندی رہی ہے۔ علی اصغر بھیݨ دے ڳل اچ ٻاہیں پائین۔ کافی دیر گزر ڳئی۔ میݙے بادشاہ فرمائے، میݙی دھی، بھرا ولا ݙے، ماء کوں بھرا ولا ݙے، میݙیاں بھیݨیں محملاں دے وچ تھک پئین۔ آہدی ہے، بابا، میں ہتھ دراز کیتا ہئی، علی اصغر میݙو لڳا ہے، تساں اماں کوں آکھو ہتھ دراز کرے، آپ آسی تاں ݙیساں، ورنہ کوئی نہ ݙیساں۔ بی بی ہتھ دراز کیتن، بھانویں جو 17 ݙینہاں دا حسین دا پتر ہا، کہیں ویلے بھیݨ کوں روندا ݙیہدا ہے، کہیں ویلے ماء کوں ݙیہدا ہے، وت بھیݨ کوں روندا ݙیہدا ہے۔ علی اصغر بھیݨ دے ڳل اچ ٻاہیں چا پائین۔ بی بی کئی قدم پچھاں ہٹ ڳئی، آہدی، حسین، ہݨ توں ڄاݨ، تیݙا پتر ڄاݨے، ہݨ توں ڄاݨ، تیݙی دھی ڄاݨے۔ امام حسین جھکدے جھکدے علی اصغر دے کن دے نال منہ لائے، کوئی ڳل کیتی ہنے یا ڳل دے وچوں ٻاہیں کڈھ گھدیس۔ تے رو کے آہدے، صغریٰ، ناراض نہ تھیویں، بابا غریب ہے۔ آہدی، بابا، تساں میݙے بھرا نال کیہڑی ڳل کیتی ہے؟ سید آہدے، میں تیݙے بھرا کوں آکھیا، توں جو بھیݨ کول ٹکدیں، تیر کون جھلیسی ہا۔ میݙے حصے دی، میݙی گواہی کون ݙیسی بے گناہی دی؟ تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ ٹردے پئے ہن، علی اکبر ݙٹھا ہے۔ آ ونڄو، اندر آ ونڄو، بارش آندی پئی ہے، جیڑھے مومن ٻاہر ٻیٹھے ہو، اندر آ ونڄو۔ تساں تھوڑا تھوڑا قریب تھیو۔ ویݨ پڑھاں، علی اکبر پیو دے کول آئے۔ بابا، میں ݙٹھا ہے، سارے قافلے دے وچ ہر بھرا نال بھیݨ پئی ویندی ہے۔ بابا، میکوں ݙسا سڳدے ہو، وت میݙی بھیݨ کوں کیوں پئے ٹکیندے ہو؟ تیݙے بابے دی مجبوری ہے اکبر، تے کھڑا پاک سید فرماوے، او ہر بی بی وچوں کربل دے ویسی شام دو رسیاں۔ بسم اللہ۔ میݙے نال نال رہویں۔ ہک ݙو مرثیے میں پڑھݨے پراݨے۔ صدقے تھی پوواں۔ ہر بی بی وچوں کربل دے ویسی شام دو رسیاں۔ آباد رہویں۔ رسیاں پا۔ امام ہک ڳل کیتی ہے۔ بھائی جان، سید آہدے، کیوں جو شکل اچ تیݙی بھیݨ اکبر تے تیݙے پیو مظلوم دی ماء ہے۔ ہو ودا ہر کوئی آکھسی ماء کوں آندس وچ شام دے رسا ݙے۔ صدقے، میں تاں تیݙی خاطر محنت کھڑا کرینداں۔ جو شہادت ݙینہہ ہے۔ بسم اللہ۔ تے ودا ہر کوئی آکھسی، ودا ہر کوئی آکھسی، او ماء کوں آندس وچ شام دے رسا ݙے۔ خیر بھائی، حسین ٹردے ویلے ڳل پتر نال کیتی ہے۔ جئیں انداز دی ذاکری تساں سݨدے ہو، بالکل اسے انداز دا ویݨ ہے۔ میݙے اتے کرو سوال، ٹردے ویلے حسین کوئی ڳل دھی نال ہی کیتی ہے یا کوئی نہ؟ امام حسین ݙٹھے، بی بی ہک دیوار دی ٹیک گھن کے روندے کھڑے ہن۔ امام حسین ٹردے ویلے بابا جی دھی کوں چایا، متھا چمے، ہاں دے نال آئے، بند تاں نہیں، کوئی قیامت دے لفظ ہن۔ حسین ٹردے ویلے دھی نال وعدہ کیتا، میکوں قسم ہے ماں دی چادر دی۔ تے جݙاں اکبر کوں پرنیساں، او آدم توں چا کے نانے تئیں دے کل کاڑھی۔ رو گھن، رو گھن یار، ٻلویساں، خیر یار۔ صدقے، صدقے تیݙا پرسہ قبول ہووے۔ میکوں قسم ہے ماں دی چادر دی، تے جݙاں اکبر کوں پرنیساں، او آدم توں چا کے نانے تئیں دے کل کاڑھی۔ ٻلویساں۔ پکی آلے، جیڑھی امام اڳلی ڳل کیتی، اللہ ڄاݨے بی بی the جگر پھٹا کیوں نہیں۔ سید آہدے جݙاں جنگ چڑھسی تیݙے اکبر دی، تے تیکوں معجزے نال ݙکھیساں۔ او جݙاں بھیݨ بھرا ݙوہیں مل گھنسو، پچھے ہتھ برچھی وچ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، 1000 دفعہ پڑھدا رہواں۔ حسین نانے کوں کجھ پارتاں ݙتیاں ہن، جنہاں دے وچ دھی دی پارت وی شامل آئی۔ اگر آکھو تاں پراݨے انداز وچ ہک مرثیہ چا سݨواواں۔ حسین ٹردے ویلے ودھا کیتے نانے دے نال۔ رڄ رنے حسین، آواز آئی اے، کݙاہیں نہ روویں۔ او میݙا سوہݨا ٻچڑا روندا کیوں ہے؟ رنے میݙا امام تے رو کے آہدے، وطن کوں چھوڑ کے ویندا میں کربلا نانا۔ اللہ واسطے، اللہ واسطے، ماتم وی کریندے آؤ، سݨدے وی آؤ، آہدے وطن کوں چھوڑ کے ویندا میں کربلا نانا، وطن کوں چھوڑ کے ویندا میں کربلا نانا، بچیساں دین تیݙا میکوں کر دعا نانا۔ ہک ویݨ پڑھداں، ہو سڳدے میں اسے ویݨ تے چھوڑ ونڄاں۔ آواز آئی ہے، حسین سارے جو ٹرے ویندے ہو، میݙا سوہݨا ٻچڑا سارے جو ٹرے ویندے ہو، میکوں اے ݙسا تیݙے ٹر ونڄݨ دے بعد میݙی قبر تے ݙیوا کون ٻلیسی؟ جݙاں نانے آکھے حسین ݙیوا کون ٻلیسی؟ رنے میݙا امام تے رو کے آہدے، نانا نہ گھبرا، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیݙا پرسہ قبول ہووے، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں، تیݙا چراغ ٻلیسی، میں دھی ٹکائی وینداں۔ نہ آسوں ول کے وطن تے ایکوں ݙسائی وینداں۔ نہ آسوں ول کے وطن تے ایکوں ݙسائی وینداں۔ پئی ہوندی سڄݨاں توں بیمار اڄ جدا نانا۔ بس بھائی، ختم ہو ڳئی مجلس۔ جیندا اکبر جیہا بھرا ٹر ڳیا ہئی، اوں بی بی چوکھا جیوݨا ہئی، چوکھا جیوݨا ہئی۔ ایں سئیݨ دا آخری ٹائم آئے۔ بی بی پئی آہدی ہے، اے ملک الموت توں اونویں کر تے جیویں رب کوں بھاندا ہووے، اور روح ہولے ہولے قبض کرے۔ متاں اکبر آ۔ ہاں، ہݨ ماتم کر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہاں، روح ہولے ہولے قبض کرے متاں اکبر آ۔ تیݙا پرسہ قبول ہووے، کیونکہ پردہ داراں دے وچ بی بی the جنازہ موجود ہے۔ بسم اللہ۔ اے ملک الموت توں اونویں کر تے جیویں رب کوں بھاندا ہووے۔ تیݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ مرثیہ گھنو۔ بی بی دنیا توں ٹردی پئی آئی۔ ہک پراݨا مرثیہ میݙے کول ہے، میݙا دل چاہندے میں کجھ لفظ پڑھ چھوڑاں۔ تے منظر کیا بݨے، تقدیر آکھے نہ روس میݙا، جیڑھے ٹر جاندے او نہیں ولدے۔ تقدیر آکھے جیڑھے ٹر جاندے او نہیں ولدے۔ کیوں روندی نپ دیواراں، ݙکھ رووݨ نال تاں نہیں ٹلدے۔ کیوں روندی نپ دیواراں کوں۔ آواز پئی آندی ہے، تیݙا اکبر جڳ توں سوہݨا، تیکوں تانگھ ہئی ویر دی شادی دی۔ تیݙا اکبر جڳ توں سوہݨا، تیکوں تانگھ ہئی ویر دی شادی دی۔ پر یاد رکھیں وچ باغاں دے پھل سوہݨے اکثر نہیں۔ پر یاد رکھیں۔ ملک الموت توں کر، تے جیویں رب کوں بھاندا ہووے، او روح ہولے ہولے قبض کریں متاں اکبر آ۔ صدقے تھی پواں۔ سمجھے؟ میݙے دل توں داغ جدائی والا ایں ڳالھوں لہندا ہووے، او میݙے روح کوں اتھ ونڄ دفن کریں جتھاں اکبر رہندا ہووے۔ ماتمداری ہووݨی ہے، ہووݨی ہے۔ اچھا، بسم اللہ۔ دعا منگے چا۔ کر للہ منظور دعا، ٻاہر ولا ولا۔ کر للہ منظور دعا، ٻاہر کر للہ دعا، واسطہ سئیݨ دی چادر دا۔ کر للہ منظور دعا، واسطہ سئیݨ۔ ہک منٹ ہور پڑھاں چا۔ منظور دعا، مولا فاطمہ وانگے ہر ہک بھیݨ غریب نوں تانگے۔ وانگے ہر ہک بھیݨ غریب اے مدت دے وچھڑے ویر ملا۔ کر للہ منظور دعا، مدت دے ماتم حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ݙس صغریٰ کوں ویر وے کتھے دیرہ لائے، ݙس صغریٰ کوں ویر وے کتھے دیرہ لائے۔ ہائے ݙس صغریٰ کوں ویر وے کتھے دیرہ لائے، ݙس صغریٰ کوں ویر وے کتھے دیرہ لائے۔ کیوں اجڑی نا؟ کیوں؟ ہائے کیوں اجڑی دا ویر وے دل وطن توں چائے، کیوں اجڑی دا ویر وے دل وطن توں چائے۔ سݨیا ہے میں۔ سݨیا ہے۔ صدقے۔ اے سݨیا ہے میں بن ویرانے، سݨیا ہے میں بن ویرانے، پرنایا تیکوں پھپھی ذیشان، پرنایا تیکوں پھپھی ذیشان، احمد دی تصویر وے پیو سہرا پائے، احمد دی تصویر وے۔